گلچین هفته. سلام. 71مین برنامه گلچین هفته را با قطعه نستاری از دستگاه نوا آغاز می‌کنیم. این قطعه را گروه شیدا به سرپرستی محمد رضا لطفی اجرا کرده است.
نستاری از دستگاه نوا را با اجرای گروه شیدا شنیدید. حالا به ترانه کردی دامنکشان اثر حسن کامکار با تنظیم فرهاد فخرالدینی گوش کنید. سیما بینا قسمت اول این ترانه را به کردی و قسمت دوم را به فارسی با شعر حافظ خوانده است.
اگر غم لشکر انگیزد که خون عاشقان ریزد من و ساقی به هم سازیم و بنیادش براندازیم تو در دست از رودی خوش بزن مطرب سرودی خوش که دست افشان غزل خوانیم و با خوبان سراندازیم ترانه کردی دامنکشان را با صدای سیما بینا شنیدید. در برنامه امروز گلچین هفته یک آهنگ آذربایجانی هم داریم از سفرعلی جاوید با شعری از مهدی اعتماد. این ترانه را اباذر با ارکستر آذربایجانی رادیو خوانده است. Mahmud deyip şenlik eder Yeni ilin baharı Mahmud deyip şenlik eder Aşıklara vesile Süzgüne dalı bakışır Aşıklara vesile Süzgüne dalı bakışır Senin olahu gözlerin Şirin şirin şuksuzları Senin o ahın gözlerin Şirin şirin şuksuzları Rengi o denizleri Gül gül vefalı bakışım Rengi o denizleri Gül gül vefalı bakışım Kararımı elden alma Ceylanları yada salmaz Senin sakalı bakışın Ceylanları yada salmaz Senin sakalı bakışın Senin o ahu gözlerin Şirin şirin şu sözlerin Senin o ahu gözlerin Şeyran şirin şu sözlerin Rengi o denizlerin Gül gül halı bakışım Rengi o denizlerin Gül gül vefa bakışım Her söz dese aşıklara Söz dese aşık mənə can olmaz Yar vədə verə bəsnə hicran acıyan olmaz Belə mənalı həyat
hayat sürse bu dünyada her insan 100 illik ömrde ona bir acı olmaya Canan mehrin kimmiş Canan özü de can kimi Can acıyanından Çaki bağrından Zane kimi yanağından Kunca kimi dudağından Zane kimi yanağından Durma kimi ayağından Koştur belalı bakışın Durma kimi ayağından Koştur belalı bakışın Senin olan gözlerin Şirin şirin şu sözlerin Senin o ah gözlerin Şirin şirin şu sözlerin Zengin olup denizlerin Gülgün vefalı bakışın Rengin olup denizlerin Gülgün vefalı bakışın Rengin olup denizlerin Gülgün vefalı bakışın Rengin olup denizlerin Gülgün vefalı bakışın Ay canım به تقاضای گروهی از شنوندگان عزیز گلچین هفته بار دیگر تصنیف قدیمی عاشقی مهنت بسیار کشید را که با صدای خواننده جوان ما هنگامه اخوان بازسازی شده پخش می‌کنیم. هنگامه اخوان شعر زیبای ایرج میرزا را همراه تار محمد رضا لطفی و ضرب ناصر فرهنگفر می‌خواند. عاشقی مهنت بسیار کشید عاشقی مهنت بسیار کشید تا لب دجله به معشوق رسید تا لب دجله به معشوق رسید نشده از گل روی سیراب که فلک دست گلی داد به آب نازنین چشم به شب دوخته بود فارغ از عاشق دل سوخته بود فارغ از عاشق دل سوخته بود
از غم خویش خلاصت کردم، از غم خویش خلاصت کردم. سه هفته پیش 4 مضراب زیبایی از علی تجویدی را برای شما پخش کردیم. در برنامه امروز هم 4 مضراب دیگری در سگاه را با ویولون این هنرمند ارجمند میشنوید.
گروه سماعی اجرای تازه‌ای دارد از تصنیف ماهور اثر موسی معروفی. این تصنیف را با صدای نادر الجین میشنوید. شیرین زبانی برد صبر و آرام دل عشق تو ای یار من رحمی به حال زار دل بت دل آزار من
هفته گذشته موسیقی ایران یکی دیگر از هنرمندان خود را از دست داد. از محمد علی امیر جاهد تصنیف‌های فراوانی که شعر و آهنگ آنها ساخته خود اوست به جا مانده و بسیاری از این تصنیف‌ها با صدای قمر روی صفحه گرامافون ضبط شده است. در برنامه امروز گلچین هفته تصنیف معروف امان از این دل را به یاد هنرمند فقید برای شما پخش می‌کنیم. Oh
حالا به تصنیف دیگری از استاد امیر جاهد که با صدای شجریان به همراهی گروه سماعی بازسازی شده گوش کنید. بکن دل زینب دینه جان دل کفین فروش کنار گل و لال گل جامی بزن بنوش و چشم از مهر و مه بفروش منت آسمان بدوش
که بهر دل شکنی برون کنی پیراهنی از تنی. دست من و دامان تو بنمان چاره بیچارگی ما با عهد و پیمان تو. ریشه گر حاصلش این بار نیست تو مده نان دیگر پاکی. جاهدی مجده را آب گرفت کس در این مرکه هوشیار نیست. 71مین برنامه گلچین هفته را با رنگ اصفهان اثر درویش خان به پایان میبریم. این رنگ را گروه شیدا اجرا کرده است. هفتاد و یکمین برنامه گلچین هفته
در همین جا به پایان رسید. تا هفته دیگر، خدا نگهدار.